السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو سارے دوست؟ طبیعت صحت فٹ ہے سارے دوستاں دی؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، ڳالھ ایویں تساں سݨدے پئے وے جیویں اڄ ساݙا سئیں جوان جیکوں قطر بھیڄا سے، او ولیا آندے سئیں۔ اڄ سارے دوست علی ملک علی صاحب، شاہزین ملک طلعت صاحب، میݙے بیٹیاں ݙوہیں کٹھے ہن۔ ہک پہلوان ساݙا اے ستا پئے وے، اے سئیں گھنݨ ویندے پئے اپݨے چاچو کوں۔ اساں ایں ٹائم پہنچے ودے ہیں ملتان توں تھوڑا جیہاں پچھوں ہے۔ تے موسم ݙیہدے پئے سو کتنا ہی پیارا ہے، بادل ہن، جیݙی وار ڳیا اونی وار دھپ ہے، ایویں نال ہی بھائی؟ ہاں، اونی وار سردی ہے، اونی وار سردی ہے، بارش ہے۔ بارش۔ تے اڄ جیݙی وار چاوݨ ویندے پئے، اڄ ول بارش ہے۔ ہلکی ہلکی بارش گھر تھئی ہے، رستے تک نہیں تھئی، لیکن بادل بہت زیادہ ہن۔ ماشاءاللہ، اللہ کرے خیر خیریت نال پہنچاوے جوان۔ ٻیا سارے دوست ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ سارے دوست یار فالو کر ݙیندو، سبسکرائب کرو اور دوستیں کوں شیئر کرو اس چینل کوں۔ ہارا سال تھی ڳیا، تہاݙا کوئی وی میکوں رد عمل ظاہر نہیں تھیا۔ ویورز، بالآخر پہنچݨ والے ہیں ملتان ڈیرے اڈے تے اساں، اور کجھ ہی دیر بعد اساں ایئرپورٹ ان تھی ویسوں۔ استاد انہیں رکھ کے بریک ماری اسیں، اللہ پاک خیر کرے۔ ویورز، آ ڳئے ہیں ایئرپورٹ روڈ دے اُتے۔ چند ہی منٹ بعد پہنچݨ والے ہیں ایئرپورٹ دے اُتے۔ جوان ساݙے دی کال وی آ ڳئی ہے کہ میں آیا کھڑا۔ ݙیہدے پئے وے آرمی کیمپ۔ اے رستہ ہائی کورٹ ویندے، اساں ہائی کورٹ چھوڑ کے تے سدھا اے پئے ویسے۔ جیڑھے حاجی آندے پئے انہیں کیتے ہار، تے جیڑھے آندے پئے نا ٻنھے ملک، انہیں کیتے ول کھلے، ایویں ہوندے علی بھائی؟ جی، جی بھائی جان، ایویں بالکل۔ اسی سدھا ایئرپورٹ روڈ دے سامݨے تھی ڳئے ہیں۔ بالآخر جی اساں پہنچ ڳئے ہیں ایئرپورٹ تے۔ سامݨے ݙیہدے پئے سو توپ کھڑی ہے تے جیڑھی چلدی کائنی۔ اساں آ ڳئے ہیں ایئرپورٹ۔ اساں آ ڳئے ہیں ایئرپورٹ دے اُتے۔ ماشاءاللہ نال لڳو ایئرپورٹ سیکیورٹی دیاں گݙیاں وی ودین تھیاں تہاݙے سامݨے۔ اور رش بہت زیادہ ہے تہاݙے سامݨے ݙیہدے پئے سو۔ اساں ٹرن گھن کے آوݨے تے ولا ایئرپورٹ اچ ان تھیوݨے۔ اے ایئرپورٹ دی انٹری ہے۔ اساں انٹر تھی ڳئے سر ایئرپورٹ دے وچ، ماشاءاللہ نال۔ اے ویڈیو بݨسو۔ Thank you. سدھا۔ تساں ݙیہدے پئے وے، اساں آ ڳئے پارکنگ، پارکنگ گݙی پارک کرینے ہیں اپݨی۔ تے علی صاحب دی کال وی آ چکی ہے، میکوں لڳدا ہے۔ گݙی پارک کرینے ہیں، ول ملدے ہیں۔ آ ڳئے ہیں ملتان ایئرپورٹ دے اُتے، ݙیہدے پئے سو جوان ریڈی ہن چاچو کوں پک کرݨ واسطے۔ This is Multan Airport. یہ ہے ملتان ایئرپورٹ اور ہر کوئی اپݨے رشتہ داریں کوں گھنݨ آ چکے۔ انشاءاللہ جیویں ہی علی بھائی ٻاہر نکلدے ہن، ملوینے تہاکوں انہاں نال۔ زینب، بہروز اینڈ ایوری ون۔ ݙیہدے پئے وے کہ رش کتنے، ونڄݨ والے دا وی رش ہے تے آوݨ والے دا وی رش ہے۔ اے ہے ملتان انٹرنیشنل ایئرپورٹ، دنیا بہت زیادہ ہے۔ مسٹر شاہزین، طلعت صاحب، علی بھائی، بہت زیادہ دنیا آئی ودی ہے، جیڑھی کہ اپݨے پیاریاں کوں گھنݨ آئی ودی ہے، کجھ چھوڑݨ آئی ودی ہے۔ ماشاءاللہ۔ بھائی آ ڳئے ہیں، ریسیو کر رہے ہیں انہیں کوں۔ اساں ہݨ سامان چا کے ویندے پئے ہیں اپݨی گݙی دو۔ طلعت بھائی او ودے پچھے ہن سارے۔ اے علی بھائی۔ شزین جوس پیندا ودے۔ اوئے، کیا ہے تیݙی؟ ماشاءاللہ سئیں واپس ویندے پئے ہیں ملتان توں۔ خدا حافظ ملتان۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اللہ حافظ۔